موٽي آيو، منهنجا آيا تان امام، مديني جا ڄام. شل مولا مون کي ميڙين، يا الله يا رحمان يا رحيم يا ڪريم رب. او مولا، اڄ پهرين محرم تي سائين ايڊووڪيٽ سائين مجاهد حسين ڦلپوٽو سائين جي گهر ۾ محبوب جي لک صلوات ٿي آ. او مولا، لک صلوات جي صدقي ۽ امام حسين جي صدقي اڄوڪو سائين ايڊووڪيٽ مجاهد حسين ڦلپوٽو سائين جو خير، سائين retire police officer S H O Ali Dino Phulpoto سائين، بابا غلام شبير ڦلپوٽو سائين جو خير، حاجي ثناء الله سائين جو خير پنهنجي بارگاهه ۾ احد جبل جيڏو لکڻ قبول فرما. او مولا، مجاهد حسين سائين، او مولا، 20 سالن کان وٺي ڪڏهن ڪو مهينو قضا نه ڪيو آ، هر مهيني صلوات پڙهائيندو آ. او مولا، صلوات جو ۽ علي اصغر جو واسطو ٿي مجاهدڻ سائين کي قيامت تائين آباد فرما. مجاهد سائين کي، سائين جي ابي امان کي، سائين جي ڀائرن کي، ٻچڙن کي، پٽن کي صحت ۽ وڏي خضري حياتي عطا فرما. او مولا، امان سيده زينب جيڪو ڪربلا کان ڪوفي، ڪوفي کان شام تائين سفر ڪيو، ان مظلوم جي سفر جو واسطو ٿئي مجاهد حسين سائين ڦلپوٽو سائين ۽ جيڪي به ڦلپوٽا هن دعا ۾ شريڪ آهن، هنن سڀني کي قيامت تائين آباد فرما. او مولا، اسان سڀني کي مولا سواء غم حسين جي، او مولا، دنيا جي غمن کان پناهه ڏي ۽ نجات عطا فرما. رب، مجاهدن سائين جي روزگارن ۾ ظاهري ۽ غيبي برڪتون گنج گنج عطا فرما. او مولا، الهيار ڦلپوٽو سائين جا ٻچا گهر آباد فرما. گلزار علي سائين کي، او مولا، محمد اسحاق عباسي سائين کي، هن جي گهر وارن کي صحت ۽ وڏي حياتي عطا فرما. سائين ديدار احمد سيال سائين کي، محمد بلاول سائين کي صحت ۽ وڏي حياتي عطا فرما. الله، جيڪي بيمار آهن انهن کي شفا عطا فرما، جيڪي بي اولادي آهن انهن کي اولاد عطا فرما، جيڪي بي روزگار آهن انهن کي روزي عطا فرما. او مولا، مجاهدن سائين کي اڄ جنهن جنهن به دعا جي لاء چيو آ، انهن سڀني جو ٻيڙو تار، جا جنهن جي لاء به سوچن ٿا، انهن جا انهن جي دلين جون جائز تمنائون پوريون فرما. محبوب جي ساري امت کي فرقي واريت کان بچاء. او مولا، فلسطين جي، ايران جي قيامت تائين هر موڙ تي مدد فرما. رب، جنهن اڄ مون کي دعا جي لاء چيو، انهن جو ٻيڙو تار. ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وآل محمد. لا اله الا الله محمد رسول الله. نعره حيدري.